لېكسىيىمىزنىڭ داۋامى ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 6-ئاينىڭ 4-كۈنى ۋەتەندىشىم. شۇنداق كىنو، دېمەك، ئۇيغۇرنىڭ قەبىلىداشلىق، ئۇرۇقداشلىق دەۋرىدە يېتىپ كېلىۋاتقان زامانىمىزدىكى قانداشلىق مۇناسىۋەتلىرىنى مۇشۇ كىنو ئارقىلىق بۇزۇپ تاشلىماقچى بولدى. ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ھۈجەيرىسى، ئائىلە ئىتتىپاقلىقنىڭ، ئائىلىۋى مۇناسىۋەتلەر سىجىللىقىنىڭ، ئىنسانپەرۋەرلىك رىشتىلىرىنىڭ، ئومۇمىي مېھرىبانلىق، ئۆزئارا كۆيۈنۈش، ئۆزئارا ئىشەنچ، ئۆزئارا مېھرىبانلىق يەتكۈزۈش، ئۆزئارا ئائىلە ئىللىقلىقى، ئۆزئارا ياردەم، قوشنىلار ئارا ياردەم، قوشنىلار ئارا يار-يۆلەك بولۇش، ئائىلىدىن باشلاپ جەمئىيەتكە يۈزلىنىش، ئائىلىدىن باشلاپ ئۈلگە بولۇش، جەمئىيەتكە ئۈلگە بولۇش، ئەخلاق سىستېمىسى، ئىسلام دىنى ئەخلاق ئەنئەنىسى سىستېمىسى، قىسقىسى، ئۇيغۇر ئائىلىۋى ئەخلاقىنىڭ قۇرۇلمىسىنى بۇزۇپ تاشلاش، ئۆزگەرتىش مەقسەت قىلىش، بۇ خىتاي ئاپتورىنىڭ بەدىئىي مەقسىتى ئىدى. خىتاي بۇ فىلىمنى، يەنى ئاتا ئارزۇسى فىلىمىنى ئىشلەش ئارقىلىق خەلقئارا جەمئىيەتنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا شەكىللەنگەن ياكى بەرپا بولۇۋاتقان كۆز قاراشلىرى بىلەن قارشىلاشماقچى بولدى. خىتاي ئاپتورلىرى ئاتا ئارزۇسى فىلىمىنى ئىشلەش ئارقىلىق بىر خىل تۇرمۇشنىڭ مەزمۇنىنى يورۇتۇپ بېرىپ، خەلقئارا جەمئىيەتتە پائالىيەت قىلىۋاتقان ئۇيغۇر پائالىيەتچىلەر بىلەن قارشىلاشماقچى بولدى. ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق، ئىرق، ئېتنىك تازىلاش، ئۇيغۇرىستاندا قۇللار ئەمگىكى، مەجبۇرىي ئەمگەك، ئۇيغۇرىستاندا ئاھالە نوپۇس، ئۇيغۇر نوپۇسىنىڭ جىددىي كېمىيىشى، نەسىل قالدۇرۇشنى چەكلەش، پىلانلىق تۇغۇتقا مەجبۇرلاش سىياسىتىنى خالىي، سىياسەتتىن خالىي، قانۇندىن خالىي، ئەخلاقتىن خالىي، نورمال ھاياتتىن خالىي، نوقۇل قىپيالىڭاچ شوۋىنىزملىق سىياسەت ۋە ئۇيغۇرىستاندا ئاسسىمىلاتسىيە، ئۇيغۇرىستاندا خىتايلاشتۇرۇش، ئىجتىمائىي دارۋىنىزم. ماڭا قوشۇلساڭ ياشايسەن، بولمىسا ئۆلىسەن. ھازىر بۇمۇ تۈگىدى. ئۇيغۇرمۇسەن؟ شۇڭا سەن ھالاك بولىسەن. ئىجتىمائىي دارۋىنىزمنىڭ ئەڭ يۇقىرى چېكى. ئىجتىمائىي دارۋىنىزم، ھىتلېرچە ياكى گىتلېرچە فاشىزم، ئاسىياچە فاشىزم، نىقابلانغان خىتاي مىللەتچىلىكى شارائىتىدىكى خۇنۈكلەشتۈرۈلگەن ئۇيغۇر تۇرمۇشىنى تەشۋىق، تەرغىبات قىلىش ئۈچۈن ساختىپەزلىك، يەنە كېلىپ خىتايچە ساختىپەزلىك بىلەن گۈزەللەشتۈرمەكچى بولدى. يۇقىرىقى تۇرمۇشنى مۇشۇ كىنو ئارقىلىق گۈزەللەشتۈرمەكچى بولدى. پۇقرالار جەمئىيىتى دېگەن نېمە، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ئەسلى بىز بۇ توغرىدا كەڭ كۇشاد توختىلىشىمىز كېرەك. ھازىر كىتابلىرىم ئىسكىلاتقا كىرىپ كەتتى. ئۈلگۈرەلمەي قالدىم. شۇنچە تەرەققىي، نېمە، شۇنچە تەرەددۇت قىلدىم، سىلەرگە يەتكۈزەلمەي قالدىم. بۈگۈن تەخمىنەن مەنىسىنى، پۇقرالار جەمئىيىتى دېگەننىڭ تەخمىنەن مەنىسىنى سىلەرگە سۆزلەيمەن ھازىر ئەمدى. پۇقرالار جەمئىيىتى بۇ نېمە گەپ؟ بۇ گەپ گېرمانىيەلىك پەيلاسوپ گېگېلنىڭ قەلىمىدىكى گەپ. بىر جەمئىيەت، بىر ئائىلىدە ئەخلاقىي رىشتىلەرنى، قانداشلىق رىشتىلىرىنى، ئاقىلانىلىق، ئۆزئارا ئىنسانپەرۋەرلىك رىشتىلىرىنى پۈتۈنلەي ئۈزۈپ تاشلاش دېگەن گەپ. ئاتا-ئانىلار بىلەن بالىلار ئوتتۇرىسىدىكى ئائىلىۋى مۇناسىۋەتلەردىكى ھالقىلىق مۇناسىۋەت تورلىرىنى يالىڭاچ مەنپەئەت مۇناسىۋەتلىرى ئۈستىگە قويۇش دېگەن گەپ. بۇ چاغدا ئادەملەر پەقەت مەنپەئەتنى ئاساس قىلىپ مۇناسىۋەتلىشىدۇ. بۇنىڭدىن باشقا ھەرقانداق رىشتىلەر مۇناسىۋىتى يا قانداشلىق ياكى ئاتا-بالىچىلىق مۇناسىۋەتلىرىمۇ بولمايدۇ. بولىدۇ، لېكىن ئۇ سىز بىز دەۋاتقان ئەنئەنىۋى دائىرىدە بولمايدۇ دېگەن گەپ. لېكىن گېگېلنىڭ يەنە بۇنىڭغا مۇناسىپ ئۇلاپلا يەنە بىر جۈملە سۆزى شۇكى، ئادەملەر پۇقرالار جەمئىيىتىگە كىرگەندە نوقۇل مەنپەئەت مۇناسىۋەتلىرى دەۋرىگە كىرىپ كېلىدۇ. مەنپەئەت ئۈچۈن بىرلىشىش، ئىتتىپاقلىشىش دەۋرىگە، نوقۇل ئويغىنىش دەۋرىگە كىرىپ كېلىدۇ ياكى ئىنقىلاب دەۋرىگە كىرىپ كېلىدۇ. يۇقىرىقىسى سەلبىي تەرىپى پۇقرالار جەمئىيىتىنىڭ. بۇنىسى ئەمدى پۇقرالار جەمئىيىتىنىڭ ئاكتىپ، تەشەببۇسكارلىق تەلىپى. نېمىگە؟ ئويغىنىش دەۋرىگە كىرىپ كېلىدۇ. پۇقرالار جەمئىيىتى نېمىگە؟ ئىنقىلاب دەۋرىگە كىرىپ كېلىدۇ. بۇ جەريان ئۇيغۇرلارغا مۇمكىنمۇ، ۋەتەندىشىم؟ ئۇيغۇرلارغا ئىجتىمائىيەت قانچىلىك ياردەم قىلالايدۇ ياكى مۇشۇ يولدا پۇقرالار جەمئىيىتىگە كىرىپ كەلگەندە ئۆزى ياشاۋاتقان ئىجتىمائىي تۇرمۇش ئۇيغۇرلارغا قانچىلىك ياردەم قىلالايدۇ؟ قانچىلىك تۈرتكە بولالايدۇ؟ ۋە ئۇيغۇر جەمئىيەت قۇرۇلمىسىغا قانچىلىك بۇزغۇنچىلىق قىلالايدۇ ياكى باشقا يول بىلەن تەسىر كۆرسىتەلەيدۇ؟ مىللەت ئاڭ قۇرۇلمىسىچۇ؟ بۇ ئاڭنى بىخلاندۇرىدىغان ياكى مىللىي ئاڭنى بىخلاندۇرىدىغان، تەربىيەلەيدىغان مائارىپ بارمۇ؟ مۇستەملىكە مائارىپ بۇنىڭغا ياردەم بېرەمدۇ؟ پۇقرالار جەمئىيىتىگە كىرىش ۋە ئۆتۈش جەريانىنى ئۇيغۇرلار باشتىن كەچۈرۈۋاتىدۇ. بۇنى نەزەرىيەۋى يۈكسەكلىككە قاچان كۆتۈرەلەيدۇ؟ خىتايلارنىڭ ئائىلىۋى ئىناقلىقنى بۇزماقچى بولغانلىقى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىناقلىقىنى ياكى ئىناقلىقنىڭ ئائىلىدىن ئىبارەت ھۈجەيرىدىن باشلىنىدىغانلىقىنى بۇزماقچى بولغانلىقىدۇر. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم.